لېكسىيە داۋامى، سىز بىلەن مۇھاكىمە ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 2-ئاينىڭ 13-كۈنى. 8-كۈنى شىنزو ئابې سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈلدى ياپونىيەدە. بۈگۈن 12-كۈنى دەپنە قىلىندى. بۇنىڭغا تەيۋەننىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى لەي چىڭدې يېتىپ كەلدى. ئائىلىۋى دوستلۇق مۇناسىۋىتى دائىرىسىدە توكيودىكى شىنزو ئابېنىڭ ئائىلىسىگە بېرىپ تەزىيە بىلدۈردى ھەم بۈگۈن ماتەم مۇراسىمى، يەنى دەپنە قىلىش مۇراسىمىغىمۇ قاتناشتى. كىچىك ئىش. چۈنكى مۇئاۋىن پىرېزىدېنت ئىكەن. ئۇنىڭ ئۈستىگە تەيۋەندىكى بۇ ھاكىمىيەت، بۇ ھاكىمىيەت بېشىدىكىلەرنى جۇڭگو ياراتمايدۇ دېگەندەك، ئەمدى ئۇ سىياسەت نۇقتىسىدىن بولسۇن ياكى باشقا نۇقتىدىن باشتا ئېيتىپتىغۇ. جۇڭگونىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن دەپتىكى، تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى، نەدىن كەلگەن مۇئاۋىن پىرېزىدېنت ئىكەن ئۇ دەپ. مەسىلە بۇنداق ئەمەس. ھازىر ۋاڭ ۋېنبىن باياناتىدا كۆزگە ئالمىغاندەك ياكى مىنىستىر ۋاڭ يى كىمگە قارىتىپ سۆزلىگەنلىكىنىمىز بىلمەيدۇ. ياپونىيەگىمۇ ياكى ئامېرىكا تەرەپكىمۇ؟ يېقىندىلا تېخى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مىنىستىر، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن كۆرۈشتى، ۋەتەنداشلار. كىمگە قارىتىپ دېگەنلىكىنى بولمايدۇ. ئەگەر بىلگىلى بولمايدۇ، دېدىكى بىر جۈملە، بىر جۇڭگو سىياسىتىگە خىرىس ئېلان قىلىش ياكى بىر جۇڭگو سىياسىتىگە ئىغۋاگەرچىلىك قىلىش. بۇ توغرىدا ئامېرىكىمۇ ئىپادە بىلدۈرۈپ بولدى. بىر جۇڭگو سىياسىتى قانداق؟ ئامېرىكىنىڭ نەزىرىدىكى بىر جۇڭگو سىياسىتى نېمە؟ جۇڭگونىڭ نەزىرىدىكى بىر جۇڭگو پىرىنسىپى نېمە؟ بۇنى سۆزلەپ بولدۇق سىلەرگە، ۋەتەندىشىم. شۇنىڭدا ۋاڭ يى ئېيتىپتىكى، بۇ ئىش بوران-چاپقۇن ئېلىپ كېلىدۇ. بەلكى مۇشۇ ياپونىيەگە قارىتىلغان بولسا كېرەك. مەن باشتا ئېيتتىم بىر جۈملىدە، جۇڭگونىڭ ياپونىيەگە تۇتقان پوزىتسىيىسى دۇنيادىكى ھەر قانداق ئىككىنچى بىر باشقا دۆلەت تۇتقان پوزىتسىيىگە تۈپتىن ئوخشىمايدۇ، ۋەتەنداش. چۈنكى ياپونىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا دۈشمەنلىك، تارىخىي ئۆچمەنلىك، سەن تاجاۋۇز قىلدىڭ، 8 يىل مەن ساڭا قارشى ئۇرۇش قىلدىم. بۇ يەردە ئاسىيادا، ئاسىيادىكى بۇ يېقىن قوشنىلار ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭ تۈگۈنىنى مەن ئويلىسام، مىللەتچىلىك ياكى مەدەنىيەت مىللەتچىلىكى دېسىڭىز، ئەمدى بۇنىڭ تەكتى نېمە؟ جۇڭگو مەدەنىيىتى ياپونىيەدىن كەلگەن، ياپونىيە مەدەنىيىتى جۇڭگودىن كەلگەن تالاش-تارتىشلار تولا. بۇنداق ماقالىلەر يېزىلىپ كەتكەن ۋە يېزىلىۋاتىدۇ ھازىرمۇ يەنە. مۇشۇ جۇڭگونىڭ مىللەتچىلىكى ياپونىيەگە قارىتىلغان مىللەتچىلىك. ياپونىيە ناھايىتى ئېغىر بېسىق، لېكىن جۇڭگونىڭ نېمە دۆلەت ئىكەنلىكىنى، قانداق دۆلەت ئىكەنلىكىنى، گومىنداڭ پارتىيىسى دەۋرىدە نېمە ئىكەنلىكىنى، كوممۇنىستىك پارتىيە دەۋرىدە نېمە ئىكەنلىكىنى ياپونىيە بەش قولدەك بىلىدۇ. جۇڭگودا ئادەملەرنىڭ، مىللەتنىڭ، پارتىيەنىڭ خاراكتېرىنى ياپونىيە بەش قولدەك بىلىدۇ. دۇنيادىكى باشقا دۆلەتلەر ياپونىيەنىڭ جۇڭگونى بىلگىنىدەك بىلەلمەيدۇ، جۇڭگونى چۈشەنمەيدۇ تېخى باشقا دۆلەتلەر، ۋەتەنداش. ئامېرىكىغا قارىساق، ئامېرىكا دېموكراتىك ئەل، دېموكراتىك دۆلەتنىڭ سىياسىي يوللىرى تۇغۇلۇپ چوڭ بولغان دۆلەت، دېموكراتىك دۆلەت. جۇڭگوغا ئاساسىي جەھەتتىن ئېيتقاندا، يا سەل قارايدىكەن دېمىسەكمۇ، تېخى جۇڭگونى تولۇق چۈشەنمەيدىكەن. ئارىدا بولۇپ ئۆتكەن مۇشۇ 40 يىل ئىشقا قاراپ بېقىڭە. 40 يىلدىن بېرى بىز باي قىلىپ دوللارغا ئىگە قىلساق، جۇڭگو دېموكراتىيەگە ماڭىدۇ. پۈتۈنلەي خاتا بولدى دەپ دۆلەت مەجلىسى كرىستوفېر سمىت، يەنە باشقا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى ئاخىر خۇلاسە چىقىرىپ بولدىغۇ. بىز جۇڭگوغا ئىشەنگەن، ئۇ جۇڭگو دېموكراتىيە يولىغا ماڭدى دېدۇق، ماڭمىدى. دېمەك، شۇنىڭدا جۇڭگونى چۈشىنىش ۋە جۇڭگو دېگەن ئادەمنى چۈشىنىش جەھەتتە ئامېرىكىدەك دېموكراتىك ئەلدە ئۆسكەن سىياسىي يوللاردا ئاددىي ياكى ساددا، يەنى ئاق كۆڭۈللۈك بىلەن مۇئامىلە قىلىش بولىدىكەن، ۋەتەنداش. شۇنىڭغا قاراپ بېقىڭ. ياپونىيە ئۇنداق ئەمەس. ياپونىيە قالتىس يۇمشاق، قالتىس سىلىق، لېكىن جۇڭگونى بەش قولدەك بىلىدىغان دۆلەت. مۇشۇ ھازىر، مۇشۇ 8 يىلدىن بېرى شىنزو ئابېنىڭ سىياسىتىگە قاراڭ. ۋە ئەڭ ئاخىرقى تەيۋەن توغرىسىدىكى سىياسەتلىرىگە قاراڭ. بۈگۈن ئەمدى ھازىر يەتتە نەپەر پارلامېنت ئەزاسى مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا، 7-ئاينىڭ ئاخىرىدا تەيۋەننى زىيارەت قىلىدۇ. ئۆتكەندە ئىككى نەپەرمۇ، بىر نەپەر، بۇ ئېھتىمال سابىق پىرېزىدېنت ترامپ دەۋرىدە بولسا كېرەك. ترامپ دەۋرىدە بولسا كېرەك، ۋاقىتنى ئۇنتۇپ قاپتىمەن، كەچۈرۈڭ. نېمە، ۋەزىپىدىن ئايرىلغان، پېنسىيەگە چىققان بىر نەپەر ۋەزىر، سابىق ۋەزىر ياپونىيەنىڭ تەيۋەننى زىيارەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن پارلامېنت ئەزاسى ۋە ياكى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنىڭ تەيۋەنگە بارغانلىقى، زىيارەتكە يېتىپ كەلگەنلىكى توغرىسىدا خەۋەر يوق. ئېھتىمال مەن بىلمىدىم ياكى خاتا سۆزلەۋاتقاندۇرمەن، ۋەتەنداش. لېكىن بۇ قېتىم قاراپ تۇرۇڭ، شىنزو ئابې سۇيىقەست بىلەن ۋاپات بولدى 8-كۈنى. 11-كۈنى تەزىيە ماتەم، بۈگۈن دەپنە مۇراسىمى. دەپنە مۇراسىمىدا ياپونىيە ھۆكۈمىتى ئۆزىنىڭ ئاغزىدىن چىقمىدى بۇ خەۋەر. تەيۋەننىڭ ياپونىيەدە تۇرۇشلۇق ۋاكالەتخانىسىنىڭ باشلىقىنىڭ بۈگۈن فېيسبۇك يازغىنىچە، مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا يەتتە نەپەر پارلامېنت ئەزاسى. ئېنىڭغا ھازىر ۋاڭ ۋېنبىننىڭ باياناتىدىن باشقا كۆردۇق يۇقىرىدا ۋاڭ يى مىنىستىرنىڭ سۆزلىگىنى، ياپونىيەنى ئېغىزغا ئالماپتۇ ياكى شۇنداق نارازىلىق بىلدۈرۈپتۇ، بوران-چاپقۇن يېتىپ كېلىدۇ دەپ. ئەمدى سىز شۇنى كۆرۈڭ، يېقىندا 10-كۈنى سايلام، 11-كۈنى غەلىبە. ياپونىيە دېموكراتلار پارتىيىسى، ئەركىن دېموكراتلار پارتىيىسى ۋە ياپونىيە ئادالەت پارتىيىسى ھاكىمىيەت بېشىدىكى بىرلەشمە پارتىيە غەلىبە قىلدى. ھەتتا ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا ئىپادە بىلدۈرۈپ، ئاساسىي قانۇننى ئۆزگەرتىمەن دېدى. ھازىر بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشىم دۆلەت پارلامېنتىدا ئاساسىي قانۇن توغرىسىدا، ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش توغرىسىدا مۇھاكىمە، مۇنازىرىنى چوڭقۇرلاشتۇرۇش، خەلققە تاپشۇرۇش. ئانىڭدىن كېيىن رېفېرېندۇم. مۇشۇ ئىش، مۇشۇ تەرتىپلەرنى بىر-بىرلەپ ئورۇنلايمەن دەپ ۋەدە بەردى بۈگۈن. خەۋەر كەلدى ھازىر. مەن بۇ سىياسەتنى ياكى ياپونىيەنىڭ ئاساسىي قانۇنىنى ئۆزگەرتىش دېگەن بۇ سىياسەتنى ئاداققىچە ئېلىپ بارىمەن. ۋەدە بەردى، بۇ ئىشلار كەتتى. جۇڭگو قارىسىڭىز، مۇشۇ توغرىدا چوڭ گەپ يوق. ئادەتتىكى گەپلەرگە سەكرەيدىكەن، ئاشۇ داپقا چۈشكەن ماياق سەكرىگەندەك سەكرەيدىكەن. بۇنداق گەپلەرگە كەلگەن ۋاقتىدا جۇڭگو جىم بولۇۋالىدىكەن. بۇنىڭ قايسى راست دېسىڭىز، ھېلىقى سەكرىگىنى، تېرە تاراقشىتقىنى بۇ راست ئەمەس. جىم تۇرۇۋالغىنى راست. دېمەك، بۈگۈن جۇڭگو ھۆكۈمىتى راستتىنلا ياپونىيەدىن ئەندىشە قىلىشقا، ئەنسىرەشكە باشلىدى. ياكى سىزنىڭ، بىزنىڭ تىلىمىزدا ئېيتقاندا، ياپونىيەدىن قورقۇشقا باشلىدى، ۋەتەنداش. ئەھۋال شۇ يەرگە يەتتى. ئەمدى ھازىر مەن سىزگە تەھلىل قىلدىم، مەن ئۆزۈمنىڭ ئارزۇيىنى، شۇ ئارزۇينى بىر ئېيتىپ باقىدىغان بولسام، بەلكى خىيالدا، بەلكى چۈشتە. ياپونىيە ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدا مەغلۇپ بولمىغان، تۈنۈگۈن دېدۇققۇ، ياكى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدىن چېكىنمىگەن بولغىيدا، جۇڭگونىڭ قىزىل ئارمىيەسى دېگەن ئاتالمىش ئارمىيەسى مەۋجۇت ئەمەس، مەۋجۇت بولغان ھالەتتىمۇ شىنجاڭغا كىرەلمەيدۇ. مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىرەلمەيدۇ. رۇسىيەمۇ بۇنىڭدا ئاۋايلايدۇ، دىققەت قىلىدۇ دېگەن ئىدىم. دېمەك، ياپونىيە شۇ ۋاقىتتا 8-ئاينىڭ 15-كۈنى، 1945-يىلى 8-ئاينىڭ 15-كۈنى ئۇرۇشتىن چېكىندى، تەسلىم بولدى. خىتاينىڭ ئاتالمىش قىزىل ئارمىيەسىنى ستالىن ئۇيغۇرىستانغا باشلاپ كىردى. ئەگەر بۇ قېتىم ئەمدى نورمال دۆلەت دېدۇققۇ، ئاساسىي قانۇن ئۆزگەرتىلسە، ھەربىي تەرتىپ، دۆلەت مۇداپىئە، مۇنتىزىم بۇ دېگەن گەپلەر ئۆزگەرتىلسە، شۇ كۈندىن باشلاپ ياپونىيە نورمال دۆلەت قاتارىغا كىرەلەيدۇ. مەسىلەن، كىم ھۇجۇم قىلىپ كىرسە، ئۇنىڭ قارشى ئۇرۇش ئاچالايدۇ. ياكى ئۆزى خالىغاندا ھەم قانداقتۇر ئىككىنچى بىرسى بىلەن بولغان زىددىيەتلەر جەريانىغا كىرىپ قالسا، ياپونىيە ئاسىيا ئۇلۇغ ئوكيان رايونىدا ئۇرۇش ئاچالايدۇ، ئۇرۇش قىلالايدۇ دېگەن گەپ، ۋەتەنداش. شۇڭلاشقا شۇ ۋاقىتلارغا يەتكەندە، ئەمدى ۋاقىت قاچان، خۇدا بىلىدۇ. ئاسىيانىڭ ئۇلۇغ ئوكياننىڭ ۋەزىيىتى قانداق قىلدى؟ بۈگۈن مېنىڭ ھازىر مۇشۇ ئىككى-ئۈچ كۈندىن بېرى سۆزلىگەن سۆزۈم بىرىنچى بولۇپ، شىنزو ئابېنىڭ ۋاپاتى، ئىككىنچى بولۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بالى ئارىلىدىكى 20 دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتناشقانلىقى، ئۈچىنچى بولۇپ، مانا ئۈچ كۈن ئىچىدە يېتىپ كەلدى دېسەك بولىدۇ، ۋەتەنداش. ئۈچىنچى بولۇپ، ياپونىيە پارلامېنتىنىڭ يەتتە نەپەر ئەزاسىنىڭ مۇشۇ ئاي 7-ئاينىڭ ئاخىرىدا تەيۋەننى زىيارەت قىلىدىغانلىقى. بۇ خەۋەرلەرنىڭ ئىچىدىكى مۇھىم خەۋەر بولدى. تۈنۈگۈنكى مۇھاكىمىلىكىسى ھەم شۇنداق دېدىم، ھازىر ھېسابتا 20 كۈندەك 7-ئايدا ئېشىپ قالىدىغان، ئەگەر مۇشۇ ئاي ئىچىدە ئېلان قىلىنمىسا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مىچېل بارسېلات خانىمنىڭ ئۇيغۇرىستان توغرىسىدا تەييارلىغان كىشىلىك ھوقۇق دوكلاتى 8-ئاينىڭ قايسى بىر كۈنىدە ئۇ چوقۇم ئېلان قىلىنىدۇ. شۇنداق ۋەدە بەردىغۇ، چوقۇم شۇنداق ئېلان قىلىنىدۇ. بۈگۈنكى نۆۋەت ئەمدى ھازىر ئامېرىكا، تەيۋەن، ياپونىيە، تەيۋەن، ياپونىيە باشقىچە بىر قىياپەتتە ئوتتۇرىغا چىقىپ، تەيۋەن ئېنىڭغا قوشۇپ كەلگەندە مۇستەملىكە ئۇيغۇرىستان توغرىسىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەييارلىغان كىشىلىك ھوقۇق دوكلاتى بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىقتىساد نېمە بىر ئورگىنى باركەن، ئۇنىڭدىن روسىيە فېدېراتسىيىسىنىڭ چىقىپ كېتىشىگە ئاۋاز بەردى. شۇ يىغىندا بىر نەپەر ئەمەلدار يەنە نېمە دېدى؟ بۇنىڭدىنلا چىقىرىۋېتىش ئەمەس، روسىيەنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىخەتەرلىك كومىتېتىدىنمۇ چىقىرىۋېتىش كېرەك. دېمەك، بۇ يەردە روسىيە ئاجىزلىشىۋاتىدۇ. روسىيە، جۇڭگو مۇناسىۋىتى تۈنۈگۈن سۆزلۈك سۈرەتنى مۇشۇنداق تۇرىدۇ ئىككىسى دەپ، بۇ سۈرەتنى كۆرىمەن دېسەڭلار، مەن يېزىپ كەلگەنتىم. شۇنى ئېيتىپ بېرەي، ئاڭلىۋېتىڭلار سىلەر. جۇڭگو روسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىرى كۆرۈشكەندە چۈشكەن بىر پارچە سۈرەت پۈتۈن تورداشلارنى مەسخىرە قىلىپ كۈلۈشكە مەجبۇرلىدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 10-كۈنى ئەركىن مالىيە ۋە ۋەنۋېي تور بېتىدە ئېلان قىلىنغان خەۋەر. شۇنىڭغا قاراپ باقساڭلار، يەنە ئۈچ پارچە رەسىم بار، كۆرۈپ باقسىلەر، ۋەتەنداشلار. روسىيە جۇڭگو مۇناسىۋىتى مۇشۇ يەرگە كەلگەندە، ھازىر روسىيەنىڭ ئورنى، خەلقئارادىكى ئورنى چۈشۈۋاتىدۇ. روسىيەنىڭ قۇدرىتى تۈگىشىۋاتىدۇ. ھازىر خېرسون شەھىرىگە 1 مىليون كىشىلىك ھەربىي قوشۇن بىلەن تۈنۈگۈن چىقتى بۇ خەۋەر. جاڭلىننىڭ نەزىرىدە ئۇكرائىنا 1 مىليون كىشىلىك ھەربىي قوشۇن بىلەن خېرسون ياكى روسىيە ئىگىلىۋالغان شەھەرگە ھۇجۇم قىلىشقا تەييارلاندى. روسىيەنىڭ ئورنى چۆككەنسېرى جۇڭگونىڭ كىم ئىكەنلىكى خەلقئارا جەمئىيەتتە گەۋدىلىنىپ ئوتتۇرىغا چىقىدۇ. بەلكىم مۇشۇ پۇرسەتلەردە ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك تارىخىي ھۆججەتلەر، چوڭ دۆلەتلەرنىڭ ئارخىۋىدا ساقلىنىۋاتقان تارىخىي ھۆججەتلەر ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. خۇدادىن تىلەيمىز، بۇ ھۆججەتلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىنى ئامېرىكا قوشما شتاتلىرىدىن تىلەيمىز. ئەندى كېلىپ ياپونىيەدىن تىلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.